محبت منزل انت۔ بندات۔ درچکانی سارتیں ساہگ ءَ دریا گوں وتی وشیں چولانی گوما توار ءَ ات۔ وشیں نرم نرمیں ریک اتاں ءُ ما نشتیں نرمیں ریکانی سرا۔ من آئی ءِ نام نبشتہ کت ءُ آئی ءَ منی نام۔ پدا چاہ ءُ چلیم بوت، گپ ءُ تران بوت۔ گپ ءِ بندات ہمائی ءَ کت۔ آئی ءَ چارت، منارا گوشت، تو بھی گپ کن۔ ہمے گپ ءَ گوں من بچکندت۔ تو گپ کن، من گوش دارگ ءَ آں۔ ادا وشیں گواتے کشگ ءَ ات۔ گوشئے موسم دریا ءِ گوما ہور ءَ پورا سبز سبز ات۔ گوشئے جنت ءِ یک کھڑکی پچ ات، یا کہ جنت ءِ یک کونے مئے دل ءَ، مئے دل ءَ و جنت ءَ کہ من ءُ آ ہور نشتگ اتیں۔ گوشنت کہ محبت اللہ ءِ نیمگ ءَ یک دادے ءُ اے داد اللہ ءِ نیمگ ءَ ہاسیں بندہان ءَ رسیت۔ گڑا من جیڑت، اے داد حاصل کنگ بیت یا نہ بیت، بلے اے داد مارا نصیب نہ بوت، مطلب کہ حاصل نہ بوت۔ اللہ ءِ نیمگ ءَ چہ دیگ بوت۔ زند ءِ وشتریں ساہت ہر وہد ءَ کم بنت۔ زیادہ تر ما بچاریں انسان رنج ءُ الم ءِ آماچ انت، بلے ہمے وشی کہ انسان ءَ را رستگ انت، گڑا آ وتی زند ءَ ہمے وشیانی گوما گوازینگ ءِ جہد ءَ کنت، ہمے وہد ءُ ساہت کہ آئی ءَ گوازینتگ انت۔ آئی ءَ گوشت منا کہ گپ کن۔ من ہمایاں گپایاں۔ من پسو دات، مارا جنینان گپ جنگ ءِ حق و نیست۔ چون گپ جنگ ءِ حق نیست؟ اگاں دگہ بازیں حق نیست، بلے گپ جنگ ءِ حق و ہست۔ من گو اناں مارا حق نیست۔ گوشتی، انسان جنینے بی یا مردینے، آئی ءَ را، آئی ءِ حق ءُ حقوق یک حساب ءَ انت۔ اے جیڑہاں وت ذہن ءُ ہیال ءَ چہ در بکن۔ من کندت، اگاں اے گپ چہ ذہن ءُ ہیال ءَ چہ در میاں ہم و شتر انت۔ آئی ءَ گوشت، پچا؟ من گو اے واستا کہ ما اے سوسائٹی ءَ چلت نہ کنیں ءُ بس ما ارس ریچاں ءُ ننداں۔ انگہ شتر ہمیش انت مردم ہچ مزانت۔ اگاں کم ءُ باز ترا علم ءُ زانت بیت، تو اے جیڑہانی، اے چیزانی سرا بجیڑے تو پریشان بئے۔ او اے گپ تئی راست انت، آئی ءَ پسو دات۔ چلیم کشت، وشیں سوٹاں گوں دگہ موڈے ءَ لگتاں۔ من گوشت، چلیم ءِ یک شری و ایش انت کہ دل ءِ زنگاں و شودیت۔ چلیم زنگ نہ شودیت، زنگ کنت۔ آئی ءَ گوشت۔ زنگے و کنت۔ پدا من کندت گوشت، دل ءِ زنگاں دوتی بداری۔ گڑا ما کندان بوتاں، روان اتاں۔ راہ ءَ یک کورے بھی است ءَ، ماہی ہم مان ات۔ پدا وشیں ساہگے ءَ ما گوستیں۔ اناگاہ ءَ درچکے ءَ را من دیست۔ اے درچک اے دنیا ءِ توکا بے مانا نہ انت، مارا ساہگ دنت۔ اگاں بے پائدہ انت، باریں پر نی، بلے تاکانی بچار چو زیبناک انت، جلوہ ناک انت۔ درچک یک فطرتے، فطرت ءِ گوما جوڑینتہ۔ ہمے وڑا ما انسان، بلے ما وتارا چہ فطرت ءَ چہ دور کتہ۔ انسان ہم فطرتے انچو کہ اے درچک۔ گوشتی راست انت۔ آئی ءَ منی دست زرت، وتی دست ءَ کت، ما دست ماں دست بوتیں ءُ روان اتیں۔ گڑا کسانیں آپے ءَ من گو منا چونا آپ سک ءَ دوست بیت ءُ یکے ایش انت کہ منا آپ سک وشی دنت۔ آئی ءَ گوشت، من جان نہ شوداں، گد خراب بنت۔ پدا من کندت ءُ گوشت، اے ہوں مردین ءِ یک فطرتے۔ ترا اے آپ چنچو وشی دنت، تو گوشے من اے وشی ءَ حاصل نہ کناں کہ منی گد ہراب بنت، اے چی گپے؟ اے گپ ءَ یل کن، بیا جان شودیں۔ گڑا ما جان ششت، یک دل ءُ یک جان بوتیں۔ ہمے وشی ءَ، ہمے جیڑہ ءَ من ءَ زندگ کت۔ من دمان ساہت ہمے جیڑہ ءُ لیکہانی توک ءَ دچار اتاں۔ کاش، کاش، اگاں، کاش ءُ اگاں لبز وَ استاں ہرچ وڑا یکے مکمل بہ بیت، اے جہان ءَ کاش ءُ اگاں وَ استاں، بلے من زندگ اتاں ہمے وشی، ہمے امید ءَ کہ یک نہ یک روچے ما دگہ پرے دچار کپاں۔ ادا ما چون جانے ششتگ ات۔ اردو ءَ یک شعرے گوشاں۔ ہم عشق میں ایسے دھوئے گئے کہ پاک ہو گئے۔ ما جان ششت، پدا چدا چی در اتکیں، دریا ءِ کرا وشیں ریکانی سرا چائے ورگ بھی ہلاس بوت، گپ بھی ہلاس بوتاں۔ نی ما شتاں کمرہ ءَ، کمرہ بھی شریں کمرہ ءَ۔ پدا ما یک جاگہ بوتیں، وپتیں کمبل ءِ تہا۔ بس من گوں من رواں، من دیر بوگا ایں۔ گوشتی تو منی کرا ئے، بلے پورئی ءَ منی کرا نہ ئے۔ آئی ءِ گوشگ ءِ مطلب اش کہ تو کہ منی کرا بئے، ترا بازیں دگہ چیزے یاد مئیت۔ بلے باریں چیا بازیں ترسے منی توکا است کہ منا دیر بیت۔ او اے ترس مارا چہ کسانی ءَ گون اتاں۔ اے ترس انچو مئے دل ءَ داتگاں کہ ما یک قدمے چست کت نہ کنیں۔ خاص کر زالبول۔ اگاں بلے منی محبت ءَ انگہ بلے منی محبت ءَ منا مجبور کت کہ من وتی محبت ءِ واسطہ اے قدم چست کت۔ منارا محبت ءَ نوکیں راہے پیش داشت۔ پمیشکا من گوشاں محبت منزل انت۔ محبت ءِ منزل ءَ تو سر مہ بئے، بلے انگہ محبت ترا منزلے ءَ سر کنت۔